آموزش زبان گیلکی درس دوم. بگید من اهل گیلان هستم. این کار رو قبل از شنیدن نوار انجام بدید. بگید من اهل گیلانم. مو گیلان شیسم. این میشه من اهل گیلانم. فرم فشرده. گوش و تکرار. مو گیلان شم. شم. گیلان شم. مو گیلان شم. بگید من اهل گیلانم. فرم فشرده. مو گیلان شم. این میشه اهل کجایی؟ فرم فشرده. گوش کنید و با صدای بلند تکرار کنید. کوی شی. شی. کوی شی. کوی شیسی. کوی شی. بگید اهل کجایی؟ فرم فشرده. کوی شی. این میشه مال رشت. اهل رشت. گوش و تکرار. رشت شی. رشت شی. رشت شی. حالا سعی کنید از من بپرسید آیا من اهل رشتم؟ فرم فشرده. تو رشت شی. شی. رشت شی. تو رشت شی. بگید نه من مال رشت نیستم. نه مو رشتشی نیم. نیم. نه مو رشتشی نیم. بگید من مال رامسرم. فرم فشرده. مو رامسرشم. شم. رامسرشم. مو رامسرشم. این میشه منم مال رامسرم. گوش و تکرار. مرم رامسرشم. مرم رامسرشم. بگید منم. مرم. این میشه من هم. فرم غیر فشرده. گوش و تکرار. مرعنی. مرعنی. بگید من هم. غیر فشرده. مرعنی. وقتی میگیم گوش و تکرار یعنی اول هرچی نوار میگه رو گوش کنید و بعدش تکرار کنید. این میشه سلامت هستی؟ گوش و تکرار. سلامتی؟ سلام خوبی؟ سلامتی؟ این میشه قربان تو. گوش و تکرار. تی قربان. تی قربان. بگید قربان تو. تی قربان. بپرسید اسم چیه؟ تی نام چیسه؟ بگید من علی هستم. مو علی اسم. اسم من علیه. می نام علی ایسه. در گیلکی برای نشون دادن مالکیت برای اول شخص از صفت ملکی می و برای دوم شخص از صفت ملکی تی استفاده می کنیم. بگید اسم من. می نام. اسم تو. تی نام. این میشه اسم او. گوش و تکرار. اون نام. اون نام. بگید اسم او. اون نام. این میشه اسم او چیه؟ گوش و تکرار. اون نام چیسه؟ اون نام چیسه؟ حالا سعی کنید بگید اسم او گیلداه. اون نام گیلدایسه. اون نام گیلدایسه. اون گیلدایسه. او به گیلکی میشه اون. بگید او.
اون. اون. این میشه او کیه؟ گوش و تکرار. اون کیسه؟ اون کیسه؟ اون کیسه؟ بگید اون کیه؟ اون کیسه؟ این میشه اون برادر منه. خوب گوش کنید و با صدای بلند تکرار کنید. اون میبرر هیسه. اون میبرر هیسه. برادر به گیلکی میشه برر. بگید برادر. برر. برر. این میشه برادر من. گوش و تکرار. میبرر. میبرر. بگید برادر تو. تیبرر. تیبرر. حالا سعی کنید بپرسید اون برادر توه؟ اون تیبرر هیسه؟ اون تیبرر هیسه؟ بگید نه اون برادرم نیست. نه اون میبرر نیه. نه اون میبرر نیه. بگید نیست. نیه. این میشه خواهر. گوش و تکرار. خاخور. خاخور. بگید خواهر. خاخور. سعی کنید بگید اون خواهر منه. اون می خاخوریسه. اون می خاخوریسه. خواهر من چی میشه؟ می خاخور. این میشه این ور. این طرف. گوش و تکرار. ایره. ایره. حالا سعی کنید بگید من اهل این ورا نیستم. مو ایرشی نیم. ایرشی. مو ایرشی نیم. بگید من نیستم. مو نیم. مو نیم. این میشه آنها. گوش و تکرار. اوشان. اوشان. این میشه هستن. گوش و تکرار. هیسن. هیسن. سعی کنید بپرسید اونا کیان. اوشان کیسن. اوشان کی هیسن. اوشان کیسن. این میشه اونا همکلاسی منن. گوش و تکرار. اوشان می همکلاسی هیسن. می همکلاسی. اوشان می همکلاسی هیسن. بگید اونا همکلاسی منن. اوشان می همکلاسی هیسن. سعی کنید بپرسید مال کجان. کویشی هیسن. کویشی هیسن. این میشه اونا اهل این ورا نیستن. گوش و تکرار. اوشان ایرشی نین. اوشان ایرشی نین. بگید نیستن. نین. نین. بگید اونا اهل این ورا نیستن. اونا اهل تهرانن.
Uşan İraşiniyen. Uşan Teheranişiysen. Uşan İraşiniyen. Uşan Teheranişiysen. به این قسمت فقط گوش کنید. این میشه من هستم. موهیسم. من نیستم. مونیم. تو هستی. تو هیسی. تو نیستی. تو نی. او هست. اون هیسه. او نیست. اون نیه. ما هستیم. آمو هیسیم. ما نیستیم. آمو نیم. شما هستید. شما هیسین. شما نیستید. شما نین. آنها هستند. اوشان هیسن. آنها نیستند. اوشان نین. این میشه خانه. گوش و تکرار. خانه. خانه. این میشه خانه ما. گوش و تکرار. امی خانه. امی. امی خانه. بگید خانه ما. امی خانه. این میشه کوچیک. گوش و تکرار. کوشتک. کوشتک. سعی کنید بگید خونه ما کوچیکه. امی خانه کوشتکیسه. امی خانه کوشتکیسه. این میشه خونه ما کوچیکه. فرم فشرده. گوش و تکرار. امی خانه کوشتکه. کوشتکه. امی خانه کوشتکه. این میشه خانه شما. گوش و تکرار. شیمی خانه. شیمی. شیمی خانه. این میشه زیبا. گوش و تکرار. خوجیر. خوجیر. سعی کنید بگید خونه شما زیباست. شیمی خانه خوجیر هیسه. شیمی خانه خوجیر هیسه. این میشه خونتون زیباست. فرم فشرده. گوش و تکرار. شیمی خانه خوجیره. شیمی خانه خوجیره. خوجیر هیسه. خوجیره. پایان درس دوم.